میݙے پاک نبی فرمیندن، ایہا اذان میں حضرت بلال کوں سکھائی اے۔ میݙے پاک نبی فرمیندن، ایہا اذان بیت المقدس دے وچ سب کنے پہلے حضرت جبریل ݙتی اے۔ کیڑھی اذان جیڑھی تساں ݙیندے وے؟ حضرت جبریل علیہ السلام بیت المقدس دے اندر ایہا اذان ݙتی ہئی۔ اذان ݙیوݨ دے بعد سب نبی موجود ہن۔ توجہ کرائے۔ نکتہ بیان پیا کرینا اتھیں کہ حضور علیہ الصلوۃ والسلام سفر کرے دے ہن، رستے چوں گزردن، رستے چوں گزردن، هو قائم یصلی فی قبرہ، حضرت موسی علیہ السلام اپنی قبر دے وچ نماز کھڑے پڑھدے ہن۔ بیت المقدس وچ میݙے نبی آئے، بیت المقدس وچ حضرت موسی علیہ السلام موجود ہن، میݙے نبی علیہ الصلوۃ والسلام مصلے تے کھڑ تے امامت کرویندن۔ سبحان اللہ۔ مصلے تے کھڑ کے حضرت جبریل علیہ السلام عرض کرے سونا نماز پڑھاؤ۔ 1,24,000 انبیاء کرام صفاں دے وچ موجود ہیں۔ میرے پاک نبی نماز فرمیندن، نماز ادا فرمیندن۔ اچھا تواڈے کول پوچھدا یار، ماشاءاللہ پڑھے لکھے بیٹھے ہے نا، نماز فرض ہوئی ہوں نون ٹائم جب نبی پاک علیہ الصلوۃ والسلام نماز پڑھائن پیا، انہیں ٹائم والا نماز فرض تھی چکی، نماز ملی چکی بلا تو سرکار کی پہ پڑھائے؟ معلوم تھیو مجھے نبی کے پہلے ہی خبر ہوئی جیکا میں نماز پڑھا پیا تو یہ مجھے امت تے فرض تھینیا، پر اے اوہا عبادت ہے جیکا مجھے رب کے ڈاڈھی پیاری۔ سبحان اللہ۔ جیکا مجھے رب کے ڈاڈھی پیاری آ، ان نماز کے رب تعالیٰ دی بارگاہ میں شرف قبولیت آ۔ مجھے پاک نبی علیہ الصلوۃ والسلام انہیں سبنی نبیین کے برکات نماز نفل پڑھائن تا۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام نفل پڑھائن خاں بعد سبنی انبیاء کرام سب نبی مجھے کریم آقا علیہ الصلوۃ والسلام جے پٹھیا نماز ادا فرمائی۔ ماں تواں خاں تو پوچھا، ان فرض نماز خاں پہلے جیکا فرض تھئی ستاوی رجبی تے، ایہو تاں خاں پوچھا تو تا آقا کریم علیہ الصلوۃ والسلام پہلے چھا عمل ہوندو ہو نماز فرض تھیݨ خاں اڳ ۾ کیڑو عمل ہوندو ہو؟ ہکڑو عمل ہوندو ہو۔ کیڑو؟ سوہنے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے درود و سلام۔ سبحان اللہ۔ سوہنے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے درود و سلام پڑھن۔ مجھے پاک نبی علیہ الصلوۃ والسلام فرمائن تا، من صلی علیہ مئتن کتب اللہ بین عینیہ براءۃ من النفاق و براءۃ من النار۔ سبحان اللہ۔ مجھے پاک نبی فرمائن تا، جیکو بھی مجھے امتی مجھے متا 100 پھیرا درود و سلام پڑھا دو، رب تعالی کتب اللہ بین عینیہ، اللہ تبارک و تعالی ان اکھن جے درمیان لکھے چھڑی دو عام براءۃ من النفاق و براءۃ من النار۔ منافقت کا بھی بچی ویو، جہنم جی باہ کا بھی بچی ویو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نفاق کا بھی، نفاق کا بھی بریہ، جہنم جی باہ کا بھی بریہ۔ آپ علیہ الصلوۃ والسلام جی ذات تے نماز فرض تھیݨ خاں اڳ میں درود و سلام جیڑھی عبادت ادا کئی۔ سبحان اللہ۔ جاگو بیتا۔ سبحان نبی پاک علیہ الصلوۃ والسلام تے درود و سلام پڑھیو ہی تو۔ اچھا براق جی علماء کرام لکھتا، جیڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام جیڑے براق تے سوار تھی آیا نا، ان براق جی نظر اتنی تیز ہوئی، توجہ کجو، اتنی تا تیز ہوئی جتھے انہیں جی نظر پہنچندی ہی اتھے انہیں جو قدم پہنچندی۔ سبحان اللہ۔ جتھے ان براق جی نظر پہنچندی ہی اتھے انہیں جو قدم پہنچندو ہو، اتنی انہیں جی نظر ہوئی۔ خدا جی قسم جیڑی آقا کریم علیہ الصلوۃ والسلام جے لائے سواری جو بندوبست کیو ویو، براق جو انتظام کیو ویو، انہیں جو مقام اترو آ جو جتھے نظر رکھے اتھے انہیں جو قدم کہ تواں تے تواں جے اے مجھے نبی جے کو انہیں تے سواری کرن والی ذات آ تا انہیں جے نظر جو چھا کمال ہو۔ سبحان۔ آقا ڪريم عليه الصلوة والسلام جو ڇا ڪمال هو. سبحان الله. نبي پاڪ عليه الصلوة والسلام جا پروانو، آقا ڪريم عليه الصلوة والسلام جا غلامو، نبي پاڪ عليه الصلوة والسلام جو معراج وارو اهو پهريون مرحلو. حضرت جبرئيل عليه السلام عرض ڪيو ته سهڻا هاڻي پهرين آسمان تي. سرڪار پهريون قدم رکن ٿا ته پهرين آسمان تي. 500 سال جي مسافت آ پهرين آسمان تڪ. 500 سال جي. نبي پاڪ عليه الصلوة والسلام نظر فرمائن ٿا پهرين آسمان تي. کٽ کٽ دروازو کڙڪي ٿو پهرين آسمان جو. فرشتو پڇي ٿو ڪير؟ جبريل. چي توهان سان گڏ ڪير آ؟ من معڪ توهان سان گڏ ڪير؟ چي محمد صلي الله عليه وسلم. حضرت جبريل ائين نه چيو بلڪه فرمايو محمد محمد چوڻ هو دروازو کلي ويو. سبحان الله. ڇا جبريل عليه السلام پهرين ڪونه ايندو هو؟ پهريون ڪونه ايندو آسمان تان؟ روز ايندو هو، وحي به کڻي ايندو هو، ايندو هو، ويندو به هو، پر اهو ڪو اهڙو رستو هو جو دروازو به بند هو، حضرت جبريل عليه السلام مٿي ويا، دروازو کٽکٽايو ويو، اندران پڇيو ويو، هي ڇا راز هيو؟ علماء ڪرام لکن ٿا، اهو راز اهو هو جو جنهن رستي کان سرڪار عليه الصلوة والسلام ويا، آيا، نه ان رستي کان ڪير ويو آ نه آيو آهي. سبحان الله. اهو رستو ئي توهان ۽ منهنجي نبي جي لاء هيو خاص. اهو رستو ڪنهن جي لاء نه کليو آ. اهو دروازو ڪنهن جي لاء به نه کليو آ. هي کليو آ ته توهان جي ۽ منهنجي نبي محمد عربي صلي الله عليه وسلم جي لاء کليو آ. سبحان الله. پهرين آسمان تي حضرت آدم عليه السلام سان ملاقات ٿي، ٻئي آسمان تي، ٽئين آسمان تي زيارتون ڪندا ويا، حضرت نبي پاڪ عليه الصلوة والسلام پهرين آسمان تي ويا، حضرت آدم عليه السلام مرحبا چيو. توجه ڪجو هن تي آيو. مرحبا چيو، هي حضرت آدم جي معراج هئي. هي حضرت آدم عليه السلام جي معراج هئي، ٻئي آسمان تي ويا، حضرت هارون عليه السلام موجود آهن، حضرت هارون عليه السلام به مرحبا چيو، حضرت هارون جو معراج هيو، ٽئين آسمان تي ويا، حضرت ادريس عليه السلام، حضرت ادريس به مرحبا چيو، هي حضرت ادريس جي معراج هئي، چوٿين آسمان تي ويا، حضرت يوسف عليه السلام موجود آهن، حضرت يوسف عليه السلام به مرحبا چيو، حضرت يوسف جو معراج هيو. پنجين آسمان تي، ڇهين آسمان تي حضرت موسيٰ عليه السلام. جاڳو پئي ٿا، ڳالهه سمجهه آئي آ ڀلا توهان کي؟ قبر ۾ به حضرت موسيٰ عليه السلام، بيت المقدس ۾ به حضرت موسيٰ عليه السلام، ڇهين آسمان تي به. حضرت موسيٰ عليه السلام، يار مان توهان کان ٿو پڇان، بني اسرائيل کي جي نبي کي الله تبارڪ و تعاليٰ ايڏو مقام ڏنو آ، حضرت موسيٰ عليه السلام کي ايڏو ڪمال رب ڏنو آ، قبر جي اندر به نماز پيو پڙهي، بيت المقدس ۾ به موجود آ، ڇهين آسمانن تي به موجود آ، جنهن جي صدقي حضرت موسيٰ کي نبوت ملي، ان جو ڪمال هي آ. ته امام الانبياء جو ڪمال ڇا هوندو؟ امام الانبياء جو مقام ڇا هوندو؟ نبي کي ڪا شيء جي خبر ناهي، هت کان پويون جي به خبر ناهي، ڪا شيء جي به ڇو خبر ناهي؟ الله اڪبر منهنجي نبي پاڪ عليه الصلوة والسلام کي سڀ خبر آ ته فلن شهر ۾ ڪهڙي مسجد ۾ ڪهڙي جڳهه تي منهنجا ذڪر ڪرڻ وارا موجود آهن ته ڪهڙا منهنجا غلام ويٺا آهن. سبحان الله سبحان الله. خدا جي قسم آ جيڪڏهن منهنجي محبوب کي خبر نه هجي ته توهان هتي گڏ به نه ٿيو. توهان هتي گڏ ٿيو ٿا حضور جي ذڪر ٻڌڻ جي لاء ته منهنجي محبوب کي خبر آ، آقا ڪريم عليه الصلوة والسلام کي خبر آ ته منهنجي محبوب عليه الصلوة والسلام ڏسندا آهن ته منهنجا غلام موجود آهن، منهنجي ذڪر پي ٿا ڪن، منهنجي فڪر ۾ ويٺا آهن، منهنجي ذڪر ۾ ويٺا آهن، ايمان تازو پي ٿا ڪن. آقا ڪريم عليه الصلوة والسلام فرمائن ٿا، اسمع صلوة اهل محبتي وعارفهم جيڪو محبت سان الفت سان منهنجي مٿان درود پڙهندو آ، منهنجو غلام جيڪو به محبت سان الفت سان چاهت سان عشق سان جيڪو منهنجي مٿان درود. پڙهندو آ، مان محمد ان جو درود خود ٻڌندو آهيان.